پنجاب اسيمبلي ۾ مالي سال 2024 ۽ 25 جي بجيٽ پيش ڪئي وئي. بجيٽ پنجاب جي ناڻي واري وزير مجتبيٰ شجاع الرحمان پيش ڪئي. پنجاب اسيمبلي ۾ بجيٽ تقرير ڪندي پنجاب جي ناڻي واري وزير مجتبيٰ شجاع الرحمان چيو ته اڄ هن حڪومت جي پهرين ٽيڪس فري بجيٽ پيش ڪئي پئي وڃي، پنجاب ۾ ترقي جي شروعات ٿي چڪي آهي، وزيراعليٰ مريم نواز مهانگائي جي مسئلي تي خاص ڌيان ڏنو آهي. پنجاب جي ناڻي واري وزير چيو ته بجيٽ جو مجموعي ڪاٿو 5446 ارب رپيا آهي، ڪل آمدني جو ڪاٿو 4643 ارب 40 ڪروڙ رپيا لڳايو ويو. 842 ارب رپيا ڊولپمينٽ تي خرچ لاء تجويز ڪيا ويا آهن، جڏهن ته سالياني ڊولپمينٽ پلان ۾ 77 نوان ميگا پراجيڪٽس شامل هوندا. مالي سال 2024-25 ڪي بجيٽ ڪا مجموعي حجم 5446 ارب روپي هي، ڪل آمدن ڪا تخمينه 4643 ارب 40 ڪروڙ روپي لگايا گيا هي. جناب اسپيڪر مين انتهائي فخر ڪي ساٿ يه اعلان ڪرتا هون ڪي آئنده مالي سال ڪي ٽيڪس فري بجيٽ ڪا ترقياتي پروگرام ڪا حجم 842 ارب روپي هي. يه ترقياتي پروگرام صوبي مين ماضي ڪي تمام تر ترقياتي پروگرامون سي ڪهين بڙھ ڪر هي اور هماري آئنده 5 ساله انقلابي ترجيحات ڪا عڪاس هي. روان مالي سال ڪي 655 ارب روپي ڪي ترقياتي بجيٽ ڪي نسبت يه بجيٽ 28 فيصد زياده هي. پنجاب جي ناڻي واري وزير چيو ته بجيٽ ۾ ڪو به نئون ٽيڪس نه آهي ۽ نه ئي موجوده ٽيڪس جي شرح ۾ واڌ ڪئي آهي. سرڪاري ملازمن جي پگهار ۾ 20 کان 25% واڌ ڪئي آهي، جڏهن ته پينشن ۾ 15% واڌ جي منظوري ڏني وئي. پنجاب جي ناڻي واري وزير چيو ته موجوده روينيو هدف 960 ارب رپيا مقرر ڪيو ويو، 960 ارب روينيو صوبو پنهنجي ذريعن سان گڏ ڪندو. گهٽ کان گهٽ اجرت 32,000 مان وڌائي 37,000 رپيا ڪرڻ جي تجويز آهي. 100 يونٽ تائين بجلي استعمال ڪندڙن کي مفت سولر سسٽم فراهم ڪنداسين. هماري حڪومت ڪي يه ذمه داري هي ڪي وو اپني ملازمين ڪا خيال رکي، اس ضمن ۾ حڪومت پنجاب ني گريڊ ايڪ سي 16 تڪ ڪي صوبائي ملازمين ڪي تنخواهون ۾ 25 فيصد 25% اور 17 سي 22 گريڊ تڪ ڪي ليي 20% اور پينشن ڪي مد ۾ 15% اضافه ڪا فيصله ڪيا هي. اسي طرح ڪم سي ڪم ماهانه تنخواه ڪو 32,000 روپي سي بڙها ڪر 37,000 روپي ڪرني ڪي تجويز هي. جناب اسپيڪر! وزير اعليٰ پنجاب ڪي خصوصي هدايت پي پنجاب ڪي تاريخ ۾ پهلي دفعه ميڊيا ورڪرز ڪي ليي ايڪ ارب ڪي هيلٿ انشورنس اسڪيم رکني ڪا فيصله ڪيا گيا هي. مجتبيٰ شجاع رحمان چيو ته ملڪي تاريخ جو سڀ کان وڏو هاري دوست پيڪيج متعارف ڪرائي رهيا آهيون، هڪ ارب 25 ڪروڙن جي لاڳت سان سڄي صوبي ۾ ماڊل ايگريڪلچر مالز جو قيام، 2 ارب جي لاڳت سان لائيو اسٽاڪ ڪارڊ جاري ڪيو پيو وڃي. جڏهن ته ٻهراڙي جي علائقن ۾ هارين ڊيري فارمنگ لاء سولن قسطن تي قرض ڏنا پيا وڃن.